یامان گونده بیزی قارداش تانیرسینیز، بؤلگوده، باجیدا اسکیک تانیرسینیز. آ، خرم‌آبادا، خرمشهره آبادان حمله اولاندا تورکلر ایدی، غواصلار اورادا خط مقدم آچیردیلار. یامان گونده بیزی قارداش تانیرسینیز، بؤلگوده، باجیدان اسکیک تانیرسینیز، حق اوسته اوتوروب حقی دانیرسینیز. بو نئجه یولداشلیق، نئجه قارداشلیق؟ آغا، سیزه کیم یوگوردو، بیز سنگر اولدوق. آ، تبریزین گئت ارک قالاسینین دؤشونه باخ، دلیک-دلیکدیر. دلیک-دلیکدیر، بو گولله دلیکلریدیر. بو گولله خمپاره دلیکلریدیر. سیز سینیق کشتی‌یه بیز لنگر اولدوق. سیزه کیم یوگوردو، بیز سنگر اولدوق. بیز قیلینج، بیز قالخان، بیز خنجر اولدوق. بو نئجه یولداشلیق، نئجه قارداشلیق؟ ان‌شاءالله کی، وحدتیمیز اولار، بیرلیگیمیز اولار و اؤز پرچمیمیزی بوتون دونیادا دیریلدک و تورک، لور، گیلک، هامیسی فارس قاتیشاق بیر-بیرینه قارداش باجی کیمی. آمما هر کس اؤز حاقیندا. ساوالان بیر دنه شبکه‌ده بیر نفر دلغک، بیر دلغک، ایکی دلغکی گولدورمه‌یه بیر قومون فرهنگین سؤال آلتینا آپارمیشدی. من بونو تالار وحدت و اندیشه‌ی تهراندا اولین اوخوموشام. و بونو ایسته‌ییرم دئیم، اگر بوتون دونیادا، همیشه دئیه‌رم ها، بو منیم، بیلمیرم دا، ایندی قدّیم آلساق، اونلار دئیرلر، او کیچیک آداملارلا بیر استغفرالله، اللهلیق ادعاسی ائلر اولماسین. من اولدن بو جور بارا گلمیشم، ایندی یا پیسدی یا یاخشی. بوتون دونیادا بیر دنه تورک اولا، بیر دنه، فقط بیر دنه. آمما اونون قانیندا تورک قانی اولا، او تورک قانی دولانایا، او گؤره ننه دیلیسینه توهین ائله‌یه. الله اؤزون شاهدسن، رگیندن، شاهرگیندن، بوینوندان کئچر، آمما دیلین دیریلدر. ساوالان دا خطاب اودور. بؤیوکلریمیزین، آغ‌ساققاللاریمیزین اجازه‌سی ایله. اوچور الهامیم او قوشلار کیمی کی، یاز وعده‌سینده قوزلانیر ماوی گؤیه، تا اوجا باش بیر داغا قونسون. کؤرپه قارتال کیمیدیر، گاه چکیلیر گؤزدن ایتینجک، اگله‌نیر گاه ساوالان عشقینه آغدان آغا قونسون. هر اوجا داغ کی گؤرورسوز، باشی قاردا آغاراندی، اورا بیل کی، اورا بیل کی، ساوالاندی، آمما یوخ، هر اوجا داغ سسیمی آلسا دا تئز قئیتره‌جکدی. سسی قئیترمه گمان یئل بیله‌جکدی. باخین، یئل بیله‌جکدینی من ده قیراسیم. الان آقای اعلمی اؤز ایچیزدن نماینده‌دیر. سحر نماینده، خدا نکرده، من بو جور دئمیرم، اول یا چیخدی، یا بازنشسته اولدو، روبرو گله‌جک، گله ائله‌یه‌جک، «آقای اعلمی، نمه ائله‌دین بیزه؟» اوتاناجاق. اگر ایشله‌سه، چوخ باش اوجالیقلا دئیه‌جک، «ائله‌دیم.» او ائله‌مه‌سه، آمما او یئلی کی گئدر ایندی خوزستانا، من اونو هاردان گؤره‌جم دئیم، بابا، سن فرمانداردین، منیم باخدین کی سؤزوم آخی. آخی یئل یولچودور، گئتگین، او کی سؤز ساخلایا بیلمز. یئل سؤزو قاپدی، قاچیردار، اونو کیم حاقلایا بیلمز. یئل گئدرگیندیر، پیچیلدار سؤزو کوللار قولاغیندا. سؤزو قوربان ائله‌یر قیرنادا، قانقال آیاغیندا. چئویرر سؤز چاناغیندا، جالایار داغلاری، هر بیر سؤزو مین سؤز تؤره‌دندی. بیلمیرم سرّی نه‌دندی. یئل گئدرگیندی، یئلی ساخلاماق اولماز. یئله بئل باغلاماق اولماز. آمما سن، ای سؤزو سینه‌مده کؤزردن ساوالانیم، صدق ایله کیم گله زرتشت بئجردن ساوالانیم، ائلیمین شانلی داغی، باشیوه مینلرجه دولانیم. اریدیب ائل غمی بیر یول سنی کؤکدن ده تالانسان، سئل اولوب ظالمی اریدیب ائل غمی بیر یول سنی کؤکدن ده تالانسان. سئل اولوب قانلی دنیزلر کیمی دونیایا جالانسان، آدی دیللرده قالانسان، ساوالانسان، ساوالانسان، ساوالان آلسا دا هر سرّی سؤزو داغلارا سالماز. اولماز. گؤره نامرد دوروبدور، ساوالاندان سس اوجالماز. ساوالاندا تؤکولن داشلاری دیندیر، دانیشارلار. سالسا عاشیق نفسین کوللارا، کوللار آلیشارلار. دده قورقود سازی چالسا، دلی دیمریل باش اوجالدار. بلی، البته کی، یولداش باشینی یولداش اوجالدار. بلی، البته کی، شاعر باشینی ائللر اوجالدار. سسله عاشیق سازی چالسین، سسیمیز بیر ده اوجالسین. اویناماق لزگی‌یه دؤنسون، چوخ شوشم گوزگویه دؤنسون. قوی وئرک سس-سسه باهم اوخویاق بیر ده کوراوغلو دلی‌سیندن، هجرین قوش نبی‌سیندن. او کی ظالملری مظلوملارین اوستونده ازردی، او کی اصلان کیمی داغلاردا یاتیب باغدا گزردی. اوخو عاشیق، اوخو عاشیق، اوخو، سن بیل او کی تانری تانیییبسان، سؤزومه دوز سالاییبسان. سوموگوم قوی سازا گلسین، بولبولوم آوازا گلسین، یازمیشام ایوازا گلسین. گوز آلاق قوی دلی‌لردن، باج آلاق اجنبی‌لردن. او کی بیلمیر نبی کیمدیر، او کی بیلمیر نبی کیمدیر، قویون آذر ائلینی مسخره سانسین. بیر عؤموردور کی فضولی‌نی، نسیمی‌نی دانیر، ایندی ده دانسین. شهریار تک سن اوجالت باشیوی، قوی عرشه دایانسین. قوی باخار کور تر ایچینده جوموبان، اؤلسون اوتانسین. او کی آخساقدی یوبانسین. او کی تورکون دیلین اسکیتمه‌یه تصویره سالیبدی. او کی تورکون بالاسین ایندی ده آشغالچی سانیبدی. او طفاله بیلیرم فیکرینی طاغوتدان آلیبدی. او رژیمدنمی قالیبدی؟ او کی تورکون دیلین اسکیتمه‌یه تصویره سالیبدی. او کی آذر بالاسین ایندی ده آشغالچی سانیبدی. او طفاله بیلیرم فیکرینی طاغوتدان آلیبدی. او رژیمدندی قالیبدی. یوخسا آذر بالاسیندان چیخیب علامه‌ی دوران، اونا دونیا باش اَییر فلسفه‌ده، بیرجه نه ایران. قوی دئییم شهریاریمدان، نیسگیل او کشکی‌یه قالسین کی، جواهر نه‌دیر قانمیر. فیکری آللاتمادادیر خالقی، ائلین حالینه یانمیر، اریمیر، اؤلمور، اوتانمیر. آخی ای قاردا دوماندا باش اوجالدان ساوالانیم، غم دونیانی قوجالدان ساوالانیم. ائل بیلیر داغلار آرا، هر اوجا داغلار باشی سنسن. وئر سهنده الیوی، قارداشینین سیرداشی سنسن. وئرگیلن بیرلیک الین بیر ده دماونده، اونون یولداشی سنسن. اوندان آیریلما، آماندی، یولوموز چندی، دوماندی. قوی ایگیدلر سیزه فخر ائیله‌ییبان باشین اوجالتسین. قویما قارتال دولانان یئرلره قوزغون الی چاتسین. ساوالان چندی چاغیندا منیم الهامیم اولارکن، کؤنلوم اؤز سرّ سؤزون صدق ایله سؤیلر ساوالانه. ساوالان کؤز قالادار شاعر اولانلار سینه‌سینده، اورادا زرتشت گئدیب تانریدان الهامین آلانه. اییرم باش ساوالانه، اییرم باش ساوالانه. ساغ اولسون آذر ائلیم، ساغ قالسین آنا دیلیم.